سک دک جه پرسي نهين، لوڀ موه اڀمان. ڪهو نانڪ سن ري منا، سو مورت ڀڳوان. چوندا جنهن انسان کي دک ستائي نه، پرسي جو ارٿ آهي ڇهڻ، ڇهڻ جو ڀاو ارٿ آهي ستائي نه، تنگ نه ڪري، جنهن جي من جي مٿو زياده پرڀاء نه وجهي سگهي. چوندا جنهن کي دک ستائي نه ۽ جنهن کي سک ملڻ سان وڌيڪ ڪوئي خوشل خود نه ٿو ڪري، هو پرماتما جي رضا ۾ هڪ مڪ ٿي هلي ٿو. لوڀ، موهه، اڀمان، نه هن کي لالچ آهي، نه ڪنهن شيء ۾ موهه آهي، نه هن کي ڪوئي اهنڪار آهي. چوندا ڪهو نانڪ سن ري منا، سو مورت ڀڳوان. چوندا جنهن کي اهي ڳالهيون ستائن نه ٿيون، نه اهنڪار آ، نه موهه آهي، نه لوڀ آهي ڪنهن شيء ۾، نه هن کي ڪوئي زياده سکن جي لالسا آهي، نه ڪوئي دک ستائي ٿو. چوندا اهو هڪ ڀڳوان جو سروپ آهي، هڪ ڀڳوان جو روپ آهي. واهگرو جي ڪا خالصا، واهگرو جي ڪي فتح.